اهڙو استدلال نه لڳندو. معافي وٺو الله کان، پنهنجي گناهن جي تلافي ڪري وٺو. انه ڪان غفارا، الله معاف ڪرڻ وارو آهي. الله معافي ڏيندو. سڄي زندگي ۾ مون مسجد جو دروازو ناهي ڏٺو. الله کي فرمايو ته اڄ هليو وڃ منهنجي درگاهه جي اندر، منهنجي مسجد جي اندر اچي الله کان معافي وٺ. گذشته تمام گناهه توکي معاف آهن. صرف توبه ڪر اچي آئنده جي لاء پنهنجو عمل تون بدلائي. 83 سال گذري چڪا آهن تو نماز ناهي پڙهي باقي ايترو چيو جيئرو هوندين هڪ ڀيرو آهن ۾ تو توبه ڪري وٺ ۽ نيڪ نمازي متقي پرهيزگار بنجي وڃ تون ته گذشته گناهن جي ڪا پرواهه ئي نه ڪر اهو رب معاف ڪرڻ وارو آهي. ٿورو ڳالهاء ته سهي نه. ڇا ڳالهايان؟ گانو ٻڌ ٻڌاء. گانو ڪهڙو؟ مڙئي جيڪو وڻئي ڳاء. واعظ ۾ ته هن گانو ته مون ٻڌايو. ها هل واعظ ٿي رهي. صحيح آ مڇي وڇي لڳي نه لڳي؟ مڇي اڃا ته ڪانه ٿي لڳي آئون ته وڃان ڪونه درياء تي. اڇا. مهينو سڄو گذري ويو آئون درياء تي ڪونه ويو. ڇو؟ ڇو معنيٰ مشين نٿي هلي. ها. ڪجهه ڳالهاء. گهڻي وقت کان وٺي هي آهي توهان جي ريڙهي؟ ريڙهي اسان کان اڃا اڳ ۾ آهي. ها؟ اسين ته ننڍڙا آهيون اسان کان اڃا اڳ ۾ آهي. معنيٰ الا پٺيون ڪيتريون هونديون هي پتو ڪونهي اسان کي. ها. ها اها خبر ڪانهي. ريڙهي ان دور کان آهي جنهن دور ۾ سمجهه هتي ريڙهي ۾ پڪو گهر ڪونهي. اڇا واھ ۽ هي ڪاٿي کڏير ۾ مڇي مارڻ ويندا آهيو ڪٿي ويندا آهيو؟ ويندا آهيون کڏيري ۾ جري ۾ کڏي ۾ اهڙي طريقي سان ويندا آهيون. ها ۽ ٻيو ڪهڙو قصو مشهور آهي جيڪو اونڌو ٿيل آهي ڏهين شهر؟ ها اهو رتو ڪوٽ. رتو ڪوٽ ويو آهين ڪڏهن؟ ها آئون ويو آهيان مٿي. ها کڏيري جي پريان. ها مان کي ها شوق ته آهي. ڏيکاري ايندس مان. الله وڙ واه مهرباني پوء ته. اهڙا ڪيسي ڳوٺ آهن جيڪي ايڏانهن غرق ٿيا پيا آهن. ها معنيٰ توهان کي 400-500 سال ٿي ويا آهن هتي مٿي هتي جا اصل مالڪ توهان ريڙهي جا توهان ئي آهيو قاسماڻي هتان جا پر هتي توهان کي ڪو معنيٰ سک ڪونهي تنگ ٿا ڪن پوليس وارا ٻيو ٽيون پوليس وارا وڏيرا وڏيرا به تنگ ٿا ڪن. هي ڪراچي جيڪا آهي ڪراچي ها اسان جا وڏا چوندا ته ان ۾ صرف مائي هڪ ئي رهندي هئي جنهن جو نالو هو ڪراچي. ڪلاچي ها ۽ مورڙي جي ڪو ڪهاڻي ٻڌل اٿئي؟ مورڙي جي مون نه ٻڌي آهي. ها توهان ٻڌي هئي نه مورڙو ۽ ڀائر جيڪي. راڳ ان ڪيو آهي مٺو ڪشيء تنهن ۾ سڄو بيت ڏنئي آهي ڪم ڪئي آهي. ها باقي توهان اصل هتان جا مالڪ آهيو ريڙهيء جا مالڪ. مورڙو ٻن ڳوٺ ۾ آيل آهي جيڪو اهو يا پاڻ وٽ گهر ٿيو ٿا ان ڳوٺ ۾ مورڙو آيل آهي دلورا بادشاهه وٽ. دلورا بادشاهه وٽ آيل آهي واهه. اسين ته ننڍڙا آهيون ڳاڙهو ڪا ڳڀور آهيون اسان کي ته خبر ڪانهي. صحيح صحيح هونء تڪليف ڪا؟ تڪليف ته ها درياء جي ته اها آهي جيڪا اسان توهان کي ٻڌائي ته اسان کي درياء ڌنڌو ته نٿا ڪرڻ ڏين ها هي باقي قاسم ڳوٺ جيڪو بنجي ويو هن اسان جا ته درياء جا قصا مسئلا بندي ڇڏيا. ڇو؟ ڇو معنيٰ هو اسان کي ٻڌو نه ٿو ڏي رشد تي. اسين جنهن نالي ۾ ڄارو هوندا هئاسين اتي ان ريتيون بنايا هيون جهاز جا بندرگاهه بنايا هيون. الله هيڏي گٽر به ته اتي ٿا ڦٽي ڪن نه توهان جو هي پاڻي خراب ڪري ڇڏيو اٿن. ها وجه اها آهي هي دريا سڄو اسان جو خراب ٿيو نه ته اسين هن دريا مان به ڌنڌو ايترو ڪندا هئاسين جيترو بي شمار ايترو سانو ايندو هو. هاڻي ته اندر ته توهان جا رڇ به کسي ٿا وڃن نه توهان کان. ها رڇ به کسي وڃن پيا. پوء ان لاء ڇا ڪيو؟ ڪنهن کي دانهن ڏيو؟ ڪنهن کي دانهن نه ڏيو. ڪو ٻڌڻ وارو ڪوئي ڪونهي. معنيٰ ٻڌڻ وارو ڪوئي ڪونهي. مار ڀينسا. ڀلا ٻارڙا اسڪول وغيره توهان جي پاڙي ۾؟ پوء ٻارڙا وڃن توهان جا اسڪول؟ چار نياڻيون آهن چار. وڃن ٿيون پيون اسڪول. چار آهن ها هير شاديون ڪري ڇڏيون. هاڻ پوء انهن جي اولاد ڀلا؟ انهن جا اولاد به آهن. ها اهي اسڪول وڃن ٿا؟ اهي ڪونه وڃن اڃا ننڍا آهن. اڇا اڇا. ۽ چار نياڻيون چائي ڏينهن کي پڙهايا آهن. ماشاءالله ماشاءالله صحيح. ٻيو ڪونه پڙهڻي باقي قرآن شريف سڄو اڪلائي ڇڏيو. قرآن شريف اڪلائي ڇڏيو واه سائين واه. ڏاڍو سٺو. پٽ ته ماڳهين هيرو ڪا هيروني. تنهنجا؟ ها. هيروني پٽ. منهنجا پٽ هيروني وارا ڪونه آهن پٽ معنيٰ هيروني سان گڏ آيا پيا. اڙي ڀيڻا ڪمائن ڪن نه. ڪمائن نه ٿا ڌنڌي تي ڪونه وڃن اچن. ها. ته اهي ٿيا هيروني. ڀلا اهي هوڙن جا ڪهڙا رڇ هڪ ٿيندا آهن هڪڙو بولو ۽ ٻيو؟ هڪ بولو ٿيندو آهي ٻيو ٺڪڙي ٿيندي آهي ٻيو ڍوري جو رڇ ٿيندو آهي ڄاري به ٿيندي آهي گول ڄاري. ها. ڳجهو گر جو اهي ڪئي ڪارخانا. اڇا واڙي واه معنيٰ هاڻي روزگار آهي يا گهٽ آهي؟ روزگار گهٽ ئي آهي اڳو نه آهي. اڇا اهو مزو نه آهي. اهو مزو نه آهي آسانيء سان وڃي ڪري ايندا آهيون هيڏا آساني ڪانهي. اڇا اڇا. معنيٰ هتي مون ڊوري لڳائي ٻاهريان پر آيو بولي وارو ته بولو ٻڌي ڇڏيو. ها. ها آئون ڪجا ڪريان. اها صحيح آهي. هونء هتي ٻيا ڪهڙا ڪهڙي ذاتيون رهن؟ ذاتيون هتي هڪ سياراڻي، قاسماڻي، پنجواڻي، سياراڻي اهي ڪئي ذاتيون آهن. موساڻي، جت. صحيح صحيح مهرباني.